بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 11 تاریخ ہے ربیع الاول شریف دی، 25 تاریخ اگست دی اور 10 تاریخ بھدرہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ سرحد یونیورسٹی تھیوݨ والا واقعہ، جتھاں ہک فوجی نے فائرنگ کیتی ہے۔ دوست آ کے پچھدن حالات حاضرہ ہے، ایندے تے میں تھوڑی جہی ڳالھ کریساں کہ اصل وجہ ہے کیا، جیڑھی میݙے علم وچ ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ کل ہک افسوسناک واقعہ تھئے ساݙے نال سخی سرور چیک پوسٹ، اوندے اتے ہک ڈرائیور پولیس دے رویے کنوں مبینہ طور تے تنگ تھی کریں اپݨے اتے ڈیزل سٹ کریں بھا لا ݙتی ہے۔ او کیا وجہ ہے، ایندے اتے میں گفتگو کریساں، لیکن اوں کنے پہلے میں ہک ٻئی ڳالھ کرݨ چاہنداں۔ او ڳالھ ہے کہ میں ہک ریسرچ پڑھدا پیام، مینڈک ہک ایسا جانور ہے کہ اینکوں ٹھڈے پاݨی دے وچ ٻلھا ݙیو، اوندے تلے ہلکی ہلکی بھا ٻال ݙیو، پاݨی the temperature ودھسی ویندا، حتیٰ کہ ہک دفعہ پاݨی ٻڑکݨ پئے ویسی، مینڈک کوں کشا نہ تھیسی۔ یعنی ٻڑکدے ہوئے پاݨی دے وچ او ٻیٹھا رہسی، بالکل اوں کشا نہ تھیسی۔ ہک انسانی نفسیات ہے، تساں کݙاہیں جوڈو کراٹے ݙٹھے ہوون، اساں انسان ہوں، وہی اساں آلی کار انسان ہوندے۔ او ایویں چار سلھیں کوں رکھ کریں ایویں تلی جو مریندے نا، او چار سلھاں بھنیاں ونڄن۔ کیویں بھنیاں ونڄن؟ اوندا ہتھ کوئی لوہے دا تاں نہیں ہوندا، اساں آلی کار چم گوشت دا ہتھ ہوندے۔ اوندا ریزن اے ہوندے کہ مسلسل پریکٹس کریندے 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 اوندا ہتھ اتنی ہارڈ تھی ویندے کہ سلھ تے جو لڳدے، سلھ بھنی ویندی ہے، ہتھ کوں کشا نہیں تھیندا۔ میں ڳالھ پیا کرینداں، اے جیڑھی ٹک ٹاک دے ذریعے فحاشی ساݙے معاشرے دے وچ سفر کریندی پئی ہے، اساں اینکوں ہولیں ہولیں اپݨے اندر جذب کریندے ویندوں۔ ہݨ اتنی جذب کریندے ویندوں کہ کوئی اگر بندہ آ کے بدتمیزی کریندے، فحاشی پھیلاوݨ دا سبب بݨدے، تساں اگر دل ٻدھ کریں اوندے تے تنقید ہی کریندو چا، تساں ہک ویڈیو بݨیسو، اوندے حق دے وچ 10 بندے آ ویسن ویڈیو بݨاوݨ دے واسطے۔ او تہاکوں ہتھوں شروع تھی ویسن، پݨ لوݨ شروع کر ݙیسن۔ اچھا، ولا آکھسن کیا، او فلانا بݨیندے، فلانا بݨیندے، اونکوں تاں کشا نوے آہدے، وے مرو، الاوݨ ہی ݙیسو تاں۔ اوں ہک دے خلاف، پہلے دے خلاف ڳالھ کیتی ہیسے تاں تساں پئو ڳیو سارے۔ ٻئے کہیں دے بارے الیسوں تاں ولا تساں مزید کردار کشی کرݨ پئے ویسو۔ ٻیا کوئی ڳولے ودا، ٻیا کوئی الاوے ودا، تہاکوں آپ کوں موت آندی ہے، اینجھے کم نہ کرو۔ معاشرے دے وچ گندگی، برائی نہ پھیلاؤ۔ تہاݙی بریک کائنی، تہاکوں ٻئے سمجھاون ودے، ٻئے ویڈیو بݨاون ایں چیز دے اتے۔ اللہ کنے حیا منگو۔ ہݨ طیب دے حق دے وچ میں ݙیہدا پیاں کہ پتہ نہیں کتنی ویڈیو میݙی نظر گزریاں۔ سئیں غریب ہے شودا، سئیں شریف ہے شودا، اوندا عقل کائنی، عقل او کھسکیا ہویا۔ یار، عقل او کھسکیا ہویا تاں انہاں دے واسطے پاگل خانے بݨے ہوئے ہن۔ اونکوں ونڄو اتھیں جمع کرواؤ، تساں اللہ ترسی کریندو، اتھائیں ڳئے کرو، اونکوں کپڑے چنڳے ݙے آئے کرو، اونکوں ٹکر ہی ݙے آئے کرو اتھائیں۔ ٹکر کپڑا ݙیندے ٻیٹھو، جہان کوں سݨویندے ٻیٹھو، ݙیندے ہیں واسطے ٻیٹھو جو بھلی او چار پیسے کما کریں تہاکوں ݙیندا ٻیٹھے، یا تہاݙا تعارف دی وجہ پیا بݨدے۔ ولا ڳالھ جو کریسو، تساں سی ساݙی مقبولیت سڑدو۔ جہنم وچ ونڄے جی مقبولیت، یار، ساکوں لوڑ کائنی جی مقبولیت دی۔ اے تساں ڄاݨو، تہاݙی مقبولیت ڄاݨے۔ ہݨ میں ڄلداں سخی سرور والی ڳالھ والے پاسے، پہلے ڄلدوں، ہر چیز دے ݙو پہلو ہوندے رہندن۔ ہݨ ہک پہلو اے ہے کہ اساݙی پولیس ہووے یا ساݙے ادارے ہوون نا، او بلا وجہ لوگیں کوں تنگ کریندے نے، منݨ والی ڳالھ ہے۔ اے ٻیا سوال کریسن، اے ٻیا سوال کریسن، اتنی زچ کریسن کہ کشا نہ کشا ݙیوے، پچھے جیڑھا اینکوں ونڄݨ ݙیسوں۔ اچھا، ڈرائیور ہووے جیڑھا نا، میں ایندے کٹھے ٹریول کیتے، تساں کیتا ہوسی، ڈرائیور دی زندگی بڑی اوکھی ہوندی رہندی ہے۔ ہک تاں اوندے مائنڈ دے وچ اے ہوندے کہ میں موت دی گدی دے اتے ٻیٹھاں چا، کہ کوئی پتہ کائنی کیڑھے ویلے میکوں موت آ ونڄے۔ اے ٹینشن نفسیاتی طور دے اتے اوندے ذہن دے وچ ہوندی ہے۔ جڳارے ہوندن، گھر والے دیاں پریشانیاں ہوندن، او آکھ ݙیون نا کہ پریشانی ہے، او مسئلے دا حل نہ پیا تھیندا ہووے، یا بندہ چاہندے کہ میں ہݨ اݙ کریں تے پکھی والی کار موقع دے اتے پڄ ونڄاں تے مسئلہ گھر دا حل کر ݙیواں، لیکن او ونڄ نہیں سڳدا پیا ہوندا۔ او ہک ذمہ داری جیڑھی گھدی ودے، اوں کنے نہ برد آزمات تھیسی، اوں کنے ڳاٹا چھڑویسی تے کہیں پاسے ویسی۔ او شودا بھڳیندا ودا ہوندے انہاں چیزیں کوں، اوندا ذہن جیڑھا ہے نا، او الجھا ہویا ہوندے۔ اونکوں جیڑھے ویلے مزید الجھا ݙتا ویندے، پچھوں ایہو جیہے قدم اٹھیندے۔ کل واقعہ تھئے سخی سرور چیک پوسٹ دے اتے، اساں ݙیہدے کھڑے ہیں کہ ملکی حالات اس قسم دے ہن کہ چیکنگ وغیرہ جیڑھی اداریں کوں سخت احکامات ہن کہ تساں اچھی طرح نال ہر چیز دی چھان بین کیتی کرو، تے ایندے وچ ضرور وقت ہی لڳ ویندے۔ پچھے اساں جیڑھے ہیسے، میں اے نوٹ کیتے کہ اساں تھوڑے تھوڑے نا انہاں چیزاں دے ہیلک ہیسے، اساکوں اے چیزاں اوکھیاں لڳدیاں پیاں ہوندیاں۔ او ڈرائیور ہے کوئی ٹرالر دا، اونکوں آکھیے نے بابا چیک کروا، اساں چیک کریسوں۔ اوں ہکا ڳالھ کیتی کہ میکوں جلدی ہے، میکوں ونڄݨ، اللہ ڄاݨے اوندا کیا مسئلہ ہا۔ او آہدا میکوں جلدی ہے، میکوں ونڄݨ ݙیو۔ ہݨ انہیں اپݨی کارروائی پوری کرݨی ہے تاں تیکوں ونڄݨ ݙیوݨا ہا نا۔ تیݙے مسئلے بھائی جان تیݙے نال، لیکن اگر کوئی مس ہیپ تھی ونڄے تاں او کیݙے ویسن؟ جیڑھے چیک کریندے کھڑن انہیں کنوں تاں پچھسن، تساں کنوں اے چیز کیویں گزر ڳئی ہے؟ اچھا، اوں پاڳل کیا کیتے، او گاݙی اپݨی دے وچوں ڈیزل کڈھیندا، اپݨے اتے سٹیندا تے بھا لا ݙتی ہس۔ بچا تھی ڳئے، لوگ کھڑے ہن، انہیں بچا گھدے۔ تھوڑا ٻہوں جل ڳئے، اونکوں ملتان ریفر کر ݙتا ڳئے علاج دوا دے واسطے۔ ہݨ ایندا ݙوجھا ورژن ہے، ݙوجھا ورژن اے ہے کہ بعض اوقات نا سانحے تھی ویندن، کوئی حادثے تھی ویندن۔ پچھے اساں ایہے لوگ سوال اٹھیندے کھڑے ہوندوں، اسی فلانی چیک پوسٹ، فلانی جاہ تے پولیس والے کھڑے ہوندن، اتھ کھڑے ہوندن، اوݙے کھڑے، اے کیڑھے مر ڳئے ہن؟ انہیں کیوں نہیں پتہ کیتا؟ انہیں کیوں نہیں پچھا انہیں کنے؟ اے تاں چار پیسے دے واسطے کھڑے ہوندن نا، پیسے ݙیو چا، جیڑھی شے چاتی ٹپے ونڄو۔ پچھے اس قسم دیاں ڳالھیں وی یقین کرو اساں لوگ کریندے کھڑے ہوندوں۔ پتہ نہیں او ونڄن تے کیݙے ونڄن۔ ڈرائیور ہی تھوڑا جیہاں حوصلے دا مظاہرہ کیتا کرن۔ پولیس والیں کوں گزارش ہے، ناجائز غریبیں کوں تنگ نہ کیتا کرو۔ ہݨ ہک خبر اے وی آندی پئی ہے کہ انہیں دے گاݙیاں دے وچوں تیل کڈھیندن پولیس والے، اے تیل ݙتی ونڄو ساکوں۔ اوندا اے تیل کڈھدے پئے ہن ٹینکی دے وچوں، او ہیں ڳالھ دے اتے غصہ کر ڳئے، ہوں اتھاں تھوڑا جیہاں ڈیزل چا اپݨے اتے سٹ۔ واللہ اعلم، میں موجود کائنا ہمی۔ میں تہاکوں ہک ݙو ترائے جیڑھیاں خبراں ہن، او تہاکوں ݙسیم۔ بہرحال میکوں افسوس ہے کہ ہک انسان کوں اتنی تنگ کیتا ونڄے کہ او اپݨے آپ کوں مارݨ تے آ ونڄے، نہیں کرݨا چاہیدا۔ نہیں۔ ہݨ ڄلدوں او سرحد یونیورسٹی والی ڳالھ والے پاسے، او تساں ݙٹھی وی ٻیٹھو، سݨی سمجھی وی ٻیٹھو۔ میں تہاکوں ایویں ہک سمری ݙسیندا پیاں۔ ولا اوہا ڳالھ کریساں کہ میں اوں یونیورسٹی کائنا ہمی، میکوں کوئی پتہ کائنی، میں ایہو سوشل میڈیا کنوں سݨ کے ڳالھ جیڑھی او ݙسیندا پیاں۔ ہݨ جیڑھی چیز دے اتے اتفاق ہے، میں اوہا چیز تہاکوں ݙسیندا پیاں۔ ڳالھ اے ہے کہ اے فوجی صاحب جیڑھے فائرنگ کیتی ہے، ایندی ذال اتھائیں کہیں عہدے دے اتے وے۔ عہدہ ہوں کوں ݙتے نے کہیں ٻئے آدمی یونیورسٹی دے کنے گھن کراہیں تے۔ او آدمی دا شاید کوئی رویہ اچھا کائنا، شکایات ہن اوندے خلاف، یونیورسٹی ہوں کوں جیڑھا ہے نا معطل کر ݙتے۔ اوں مائی کوں آکھیا نا توں جیڑھا ہے اے بی سیٹ وی سنبھال۔ اچھا، اوندے وچ عہدہ جیڑھے ویلے شاہی کھسیندی پئی ہوسی، اوں ویلے ارمان تاں لڳدے بندے کوں۔ پچھے اوں اپݨی کوشش کیتی ہے، کوئی 10، 12 بندے اپݨے پیدا کر کراہیں خچ مارݨ دی کوشش کیتی ہس کہ بھئی کہیں طرح خچ لڳے تے یونیورسٹی مجبور تھی ونڄے میکوں ولا رہݨ دی۔ او نوجوانیں کوں تیار کیتے نے، ݙسیندے اے پن کہ او اوں بلاک دے متعلقہ نوجوان ہی نہیں۔ اے یونیورسٹی دا اونر کوئی پشاور دا ہے اور زیادہ تر تعداد اتھاں پٹھان بھراویں دی ہے جیڑھے پڑھدن ٻال۔ اچھا خیر، انہیں کوں تیار کر گھدا ڳیا۔ سوار آلے ݙینہوار یونیورسٹی جو کھلی ہے، انہیں کوں بینر کتبے چوا ݙتے ڳئے، اساں احتجاج پئے کرن، اوں کوں نوکری دے اتے بحال کیتا ونڄے۔ سݨیجے جے آندا پئے، بلکہ سوشل میڈیا دے اتے او ہک معافی نامہ ہی گردش کریندا ودے کہ جمعے آلے ݙیہاڑے خچ مچی ہے، اوں خاتون ہراسانی دی شکایت کیتی ہے، 15 دے اتے پولیس کوں کال کیتی ہے، پولیس ݙونہائیں بندیاں کوں تھاݨے گھن ڳئی ہے، اتھاں ٻہہ کے پیچ اپ تھئے۔ او جیڑھا افسر صاحب آ جیڑھے کوں معطل کیتی ٻیٹھے ہن، اوں کاغذ تے لکھ تے معافی نامہ ݙتے، معاملہ اتھائیں جیڑھا ہے ختم تھی ڳئے۔ ولا اے سجھی ہے کہ میں ہݨ معافی منگ ڳیوم، میݙا معاملہ تاں اتھائیں رہ ڳیا۔ ولا اوں انہیں چھوہریں چھٹکریں کوں تیار کیتے تے تساں بھی میݙے حق اچ ذرا مظاہرہ شظاہرہ کرو۔ پچھے نوجوان جیڑھے ہن نا، او ذرا ہک تھوڑا جیہاں حد کنے اڳوں تے ودھݨ پئے ویندن۔ اوں ݙینہوار، سوار آلے ݙینہوار یونیورسٹی دے گیٹ شیٹ بند کر ݙتے نے، نہ کوئی ٻاہر ونڄے، نہ کوئی اندر آوے۔ تے کتبے چا کراہیں احتجاج کرݨ شروع کر ݙتے نے۔ او خاتون جیڑھی ہئی، او آئی ہے، اوں آکھیا میں طالب علم نہ علاوہ بھئی تساں کیوں احتجاج پئے کریندو؟ یا اے معاملہ یونیورسٹی دا، تساں ہنیں کوں ونڄ کے ملو، کہیں متعلقہ آفیسران کوں، مالک کوں، او ایندے بارے کوئی ایہو کریسن، تساں شور شرابہ نہ کرو۔ کجھ لوگاں دا سݨیے سے اوں ویلے پیپر تھیندا پیا ہا، لیکن او تے آمادہ ہن نا رولا گھتݨ دے اتے۔ او خاتون کوں سݨدے ایویں پیوں کجھ بوچھݨ چھکے نے، اوندے کپڑیوں چھکے نے، اوکوں دھکا دھوڑائی کیتے نے۔ پچھے ہک خاتون خاص طور دے اتے جیڑھا ہے نا، اتنی بہادر نہیں ہوندی جتنی مرد ہوندن۔ اوں جیڑھے ویلے انہیں دے موڈ مزاج چھوہریں دے ݙٹھن، اوکوں خطرہ محسوس تھئے، اوں اپݨے آپ کوں غیر محفوظ تصور کیتے۔ پچھے اوں بھیݨ کوں کال کیتی ہے۔ بھیݨ کوں جیڑھے ویلے حال ݙتے سی، بھیݨ اڳوں ولا بھݨویے کوں کال کر ݙتی ہے، یعنی اوں خاتون دے پئے کوں۔ او کوئی کرنل ہے، آرمی دے حساس ادارے دا کوئی ملازم ہے۔ او اتھاں او جیویں ٻیٹھا ہے دفتر اچ، او اٹھی کراہیں ٹر پئے۔ یونیفارم دے وچ آ، یونیفارم نال پسٹل ہی لازمی ہوندا رہندے اپݨی سیفٹی واسطے۔ او آئے اتھائیں، اوں پچھے تیکوں کئیں تنگ کیتے؟ اوں آکھیے اے چھوہر تنگ کیتے، ایں کیتے۔ او ݙسیندی کھڑی ہے اشارے نال، ویڈیو وچ ݙٹھا ونڄ سڳدا ہے۔ اچھا، کرنل صاحب انہیں نال الیندن، پتہ کائنی ہݨ کہیں پچھوں بدتمیزی کیتی ہے، کہیں ایہو جیہاں الا الائے اوکھا سوکھا۔ او جیڑھی ہک سٹک ہوندی ہے نا آرمی مین دی، چھوٹی جیہی ہک چھڑی چاتی ودن، او ایں مریندے، ایں سدھی نہیں مریندا، ایں مریندے اوندے ہتھ دے اتے، تے ݙو دفعہ مریندا ہی ہے۔ اچھا، ہوندے بعد پچھے جیڑھی پلاننگ آئی، ہوندے تحت کرنل صاحب کوں بندے ڈھیر سارے پئے ڳئن، چھوہر چٹکر، کہیں مک ماری ہے، کہیں تھپڑ مارے ہے، ہک تاں پائپ چائی کھڑا، اوں گھتے پچھوں کیاڑی دے وچ، ولا سئیں او دھکے دھوڑے تھیوݨ پئے ڳئن، مخلوق پئے ڳئی ہے اوندے اتے۔ سݨیجے جو ہیں دھکے دھوڑے دے وچ اوندی ذال ہی ولا ہوندے سامݨے ڈھے پئی ہے۔ پچھے او ہک شوہر دی حیثیت نال جذباتی تھی ڳئے، اوں اپݨا سروس پسٹل کڈھے، اوں پہلے ایویں سدھا کیتے، بندیاں کوں ݙکھلائے سی بھلی ایݙے اوݙے ہٹ ونڄن، پچھے اتے پستل کر کراہیں تے ݙو فائر جیڑھے ویڈیو وچ ݙسدن او کیتن۔ بندے ایݙے اوݙے تھی ڳئن۔ مطلب ہک فطری طریقہ ہا مخلوق کوں جیڑھا ہے نا اپݨے اتوں ہٹاوݨ دا۔ باقی 15، 20 آدمی دے نال ہک بندہ فوجی ہووے تے بھاویں جو ہووے نہیں بھڑ سڳدا۔ تے ہیں واسطے جیڑھا ہے نا او اپݨی جان چھڑاوݨ دے واسطے۔ بعد دے وچ پولیس انہیں کوں حراست وچ گھدے۔ فوج دا ہک اپݨا سسٹم ہے، او گھن ڳئن، او آہدن اساں ایں کنے پچھسوں، توں بابا وردی پا کراہیں تے ہک ہجوم دے وچ کیویں آ ڳیا ویں کلھا؟ توں کہیں کوں آکھیں ہا، جیڑھا طریقہ ہوندے او اپناویں ہا، ولا پبلک دے وچ پسٹل نال فائر کیوں کیتے نہیں؟ او کریسن اپݨا جیڑھا کجھ اوں کنے پچھ گچھ کرݨے۔ لیکن میکوں ارمان ہے انہیں نوجوان ٻالیں دا، سٹوڈنٹس دا، انہیں دا نقصان تھی ویسی۔ ظاہر ڳالھ ہے جیڑھے ویلے ہک وقوعہ تھیندا پئے، اوندے وچ ہک فریق دے خلاف کارروائی صرف نہیں تھیوݨی، ݙوجھے فریق دے درمیان ہی تھیوݨے۔ اوندی تھیسی تحقیق، ریسرچ، اگر نوجوان طالب علم دا قصور ہوسی تاں انہیں کوں تاں سزا ملسی۔ انہیں شودیاں دا مستقبل برباد تھی ڳیا، میکوں اے فکر ہے۔ ہݨ دوست ٻہوں سارے آہدے پئن کہ سئیں وردی پا کراہیں کیوں ڳئے؟ اے سئیں فوجی ہن، ٻنہیں دیاں دھیریں بھیݨیں کوں گھیلی ودے ہوندن، انہیں کوں کوئی فرق نہیں پوندا۔ یار، مخصوص حالات دے وچ مخصوص ایکشن جیڑھے ہوندن نا، انہیں دے اتے اعتراض نہ کیتا کرو۔ ہک شوہر کوں ہک بیوی the phone آندے کہ میکوں چھوہریں ایویں گھیر گھدے، میکوں اپݨی عزت ہی محفوظ نہیں پئی لڳدی، توں پہنچ۔ شوہر فوجی ہووے ہا بھاویں غیر فوجی ہووے ہا، او شودا پہنچے ہا۔ اونکوں اے ہوش ہی کائنی رہ ڳیا، میں اپݨا جیڑھے لوازمات ہن، طریقہ کار ہے، اونکوں فالو کراں۔ او بس درکیا درکیا اتھائیں پڄ ڳئے۔ ہݨ تساں اگر اوٻے پاسوں دے ہو، تساں آکھسو اے کوڑ کھڑا مریندے، اے فوجی کوں بچاوݨ دے واسطے ایہو کھڑا کریندے۔ بھائی جان، میں علی الاعلان آہدا کھڑاں، میکوں اپݨی پاک فوج دے نال پیار ہے، میکوں اپݨی پاک فوج دے اتے فخر ہے۔ میری پاک فوج نے ہݨ انڈیا جیہیں پنج گنا وݙے ملک کوں ہرا ݙتے، اور میݙے ملک دے جیڑھے ویلے ترکی نال، سعودیہ نال جھنڈے جاہ جاہ دے اتے سعودیہ جیہیں ملک دے وچ لہریندے کھڑن، میں فخر محسوس کرینداں۔ باقی رہ ڳیا اے یونیورسٹی والا واقعہ، ایندے وچ اگر او فوجی صاحب دی قصور ہوسی تاں سزا ݙیسی ادارہ ہوندا اپݨا۔ اللہ اللہ خیر صلا۔ ٻہوں سارے دوست اے ݙٹھن سے کہ او ڳالھ ادھ سݨی یا سݨی نہ، جیڑھا کوئی دماغ دے وچ ہوندے مطابق سوچݨ ہی پئے ڳیا، الاوݨ ہی پئے ڳیا۔ کوشش کیتی کرو کہ ڳالھ کوئی پہنچے نہ تساں تک، او تھوڑے جیہاں انتظار کر گھدا، اوں ڳالھ کوں کھلݨ ݙتا۔ او ٻا ݙسیسی، او ٻا ݙسیسی، او ٻا ݙسیسی۔ انہیں چئوں پنجیں ڳالھیں دے وچوں نا، او اصل ڳالھ جیڑھی او نکل آندی رہندی ہے۔ میں دعا منگداں کہ اللہ تعالیٰ پاکستان کوں سلامت رکھے، اساکوں، تہاکوں، ساریاں کوں خوش رکھے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔